أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال بشر السلام عليكم ورحمة الله وبركاته. بچو میں سے تو اس بار کر تاتے بچو میں ان سبجیکٹس انگلش کلاس فیت رات لے کے اس کوشن نمبر 1, 2, 3 آج کرو اس کنٹینیو برو آج کوشن نمبر 4 یہ بھی لیسن ہوں یا تھا آج ایڈ آؤٹ باکس کوشن نمبر 4 چھونا why is he not interested in things around him تو میں یہ لڑکو گوز یہ انڈرائی گوز روزان کمرس میں یہ کیس گوز میں انٹرسٹ یعنی امس کیس گوز میں دلچسپی تمن چیزن سو کی امس میں پک ایس آنسر چھ اٹ ہی از ناٹ انٹرسٹڈ ان تھنگز اراؤنڈ ہم بیکاز آل دی ٹائم ہز مائنڈ از اوکیپائیڈ ود ٹی وی چینلز اینڈ ہی شٹس ہمسیلف ان ہز روم جواب چھ اٹ ہی از ناٹ انٹرسٹڈ ان تھنگز یہ ہسا اوس نہ امن چیزن سو سنا کی یہ ہسا اوس نہ امن چیزن سو دلچسپی تھاوان کی کیاز اراؤنڈ ہم یم چیز امس ان پک ایس اتھ چھ وجہ بیکاز all the time his mind is occupied with the tv channels kyunki to chhi patai ye ladka sa us sore pon time pon sore dimag ukri bat tv kon lagit rozai to phera us sire pon channel aap channel us bucha da aap us tera da aap us bucha da aap us bucha and he shuts himself in his room yes us kara room yes us darwaz kara ban yes us shut kara yani darwaz sa us shut kara yani shut yani band sa us thava ye darwaz at palis kamras تاکہ یور گھس نہ اصل کہاں میں نہ ڈسٹرب کرو کہاں یوں تھا اس انٹرسٹ آ سکتا ہے یا اس اور میں سے کوئی چیز ایسے اس میں پئی یہ پر اس اس کے کمرے میں کوئی چیز ایسا پچ گندا تھا یا موبائل ایسے بھی کوئی چیز ہے یا قلم یا بھی کوئی چیز اس کا زیر زیر مگر یہ لڑکا سا اس یوں تھا انٹرسٹ آ نہیں ٹی وی اس کو گم تو ایسا اور میں میں چیز اونے پئی اس اراؤنڈ ہم ہم تھنگز اس میں یا اس اس نے ایمن کول ہاں توجہ دیو کی بلکہ ایسا اس سورے پر ٹائم پر سورے دماغ اگلی ٹی وی اس کو laga tab us liye interest ki in the cheez search question number 5 hona what is it that makes him laugh tab who is as asna ek do ye kim cheez in asna yes us ne bro kun cheez se na bata de behan us ne sir kah kara acha me kaisa us ne kata cheez ko mush kaha anes asu ye kya dalil cho ye kim cheez in asna answer is at when he sees an untrue animated man flying over a hill he laughs daba acha the is never kun shish ke nazar ya so us kuch ana sab kuch akh nafar akh apur ke pakan antu yani so nafar ha you said na you said joke us kuch bad animated ha ya kadu ki par so na sab kuch kadu ha ka kadu na sab kuch nazar flying over a hill ya so us ek pahadi pahadi pe pakan ha wo ye us pakan ek is kadu ji shakle mein ha he laughs in sa asu it which was called as a board zang us ne zara pizza ہاں بولے تو چھ موبائل پر کارڈ نہ ٹی وی پر چھ چھ کارڈ اس چھ اسو تم چھ اس انسان اس سکل چھ اس تم انسان مز مگر مس باڈی پارٹس اس ہا جس مک ہم ان چھ اس اس نرد ہا اوچ کال زن تم چھ ایک پٹ اس ہا یہ پر اس چھ اس تم چھ اس یہ اس زے زہ یا اس زہ بڑ یا اس کال بول تم اس ا مس یہ نہ پر وچ اسو نہ تس اوس نی کون چھ اس کون سنا کی ہمس ہمس تاوی اسو یہ نہ پر وچ کوسٹم اس کی why is he not interested in books تو اگر اسے یہ ٹی وی سکون اوس انٹرسٹ کو اگر اسے وہ تو کتابوں کون کیا چیز میں دلچسپی کی کتابوں سے کیا چیز میں دلچسپی کی اچھا جواب چاہتا ہی ناٹ انٹرسٹ ان بکس تو یہ اسے انسا سے کتابوں سے دلچسپی کی بیکاز وجہ چھ یہ ہی ڈز ناٹ گیو مچ ٹائم ٹو دیم کیسے اسے اس کتابوں کو پوچھی نہیں کی اسے اس کتاب پھر نہیں کی اسے اس کتاب پڑھی نہیں کی نہ اس کتابوں سے پن ٹائم لگان he is more involved with the tv channel yes aur zyad shauki zyad aap us rozan uth tv sir yes aur sirf channel fara us us remove han to good atmos yes aur sirf aap channel badlawa ta bya bya channel makla ta bya mucha tara us ne kitab us sirf us ne dilchasbi ki yani parne sirf us ne dil laga ki sirf us ne sirf aap ki sawar gum sirf channel fara question number 7 ch at why does he have to wear the glasses تبا اگر اسے یہ کتاب سے تو اس کا انٹرسٹ کی ہیں گندا گندا تے اس نے کی یہ بھی چیز نہیں کوئی کیسا ساتھ کمرے میں ہیں پنی چیز تم سے تو اس نے ہیں دلچسپی تھاوان کی تم سے تو اس نے گندا کی تو سیکنڈ کوسچن جو بنا وائی ہی ڈز وائی ڈز ہی ہیو ٹو ویئر دی گلاسز ان اس کیس پہ نہ یہ ماشی شیش بنا چیز یعنی ان کیس پہ ابس لگا یہ کیس کو مجبور کی گلاسز یعنی ان لگانے کا جواب تھا ہی ہیز ٹو ویئر دی گلاسز تو ایم ایس ایس آئی پہ یہ گلاس یعنی انک لگا ہوئی
as the TV screens glares have weakened his eyes. Am I saying like a car which has a TV screen too good? If it's serious, man, if it is watching funny mobile, the much but the one is suggesting which car like a car mobile wasn't which one. Serious manager. Mother uses you look to use you never too good to watch TV which are. Kim's Kusala that's pitching, Gassan. The witness is built, yes, of a much mood, and a lagana, Kudri, guys, TV screen at a TV shish which has a. You can be like a car which are. It is always often which it. یہ مسا اچ اس انس مسا اس خراب گم ز مسا لائٹ اس اس کمزور گمز یوتا اوس ہا ٹی وی شوکی اچھا آئی سائٹ یعنی اچ مو گاش اس اوس اس کم ہت مت گسو ہی واچز ٹی وی فار ا لانگ ٹائم واچز یو ہیر اس کیس گیس خراب میس اوس واچز ٹی وی ون اس ٹائم اس وچا ہا وچ میڈ وچ ہیز میڈ ہم ویئر سپیکٹ نو سپیکٹ ٹیلس تبا یس کو مجبور یو سے شش چو اینک چو یس کو مجبور تبای لاگنے خطرے ایسا لاگے میں یہ کی مگر مجبور گو کہ ایسا ایسا اس انٹرسٹ آف ٹی وی سکن ایسا اس ہمیش بچان ایسا وہ دورات اپن بچان ایسا اس میں گندر سویتے تیوتا اس میں درچسپ کی چیز میں سویتے کن چیز سویتے اس میں درچسپ سیر بیش اینے ٹی وی آسو تبا ٹی وی بچان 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 گو اس اچھن تیوں گاش دیں کم ایسا وہ مجبور پت اینک لگانے خطر تاکہ بچوں میں چھو میں تو ایسا یوں راتے کوشن کوشن بلو 1 2 3 3 پنی کافی پیٹ انگلیش کافی پیٹ منٹین کرو آج لکھی تو کوشن نمبر 4 5 6 اینڈ کوشن نمبر 7 شکریہ